سأصرف عن آياتي الذين يتكبرون في الأرض بغير الحق وإن يروا كل آية لا يؤمنوا بها وإن يروا سبيل الرشد لا يتخذوه سبيلا وإن يروا سبيل الغي يتخذوه سبيلا ذلك بأنهم كذبوا بآياتنا وكانوا عنها غافلين والذين كذبوا بآياتنا ولقاء الآخرة حبطت أعمالهم هل يجزون إلا ما كانوا يعملون واتخذ قوم موسى من بعده من حليهم عجلا جسدا له خوار ألم يروا أنه لا يكلمهم ولا يهديهم سبيلا اتخذوه وكانوا ظالمين ولما سقط في أيديهم ورأوا أنهم قد ضلوا قالوا لئن لم يرحمنا ربنا ويغفر لنا لنكونن من الخاسرين ولما رجع موسى إلى قومه غضبان أسفا قال بئس ما خلفتموني من بعدي أعجلتم أمر ربكم وألقى الألواح وأخذ برأس أخيه يجره إليه قال ابن أم إن القوم استضعفوني وكادوا يقتلونني فلا تشمت بي الأعداء ولا تجعلني مع القوم الظالمين قال رب اغفر لي ولأخي وأدخلنا في رحمتك وأنت أرحم الراحمين إن الذين اتخذوا العجل سينالهم غضب من ربهم وذلة في الحياة الدنيا وكذلك نجزي المفترين والذين عملوا السيئات ثم تابوا من بعدها وآمنوا إن ربك من بعدها لغفور رحيم ولما سكت عن موسى الغضب أخذ الألواح وفي نسختها هدى ورحمة للذين هم لربهم يرهبون واختار موسى قومه 70 رجلا لميقاتنا فلما أخذتهم الرجفة قال رب لو شئت أهلكتهم من قبل وإياي أتهلكنا بما فعل السفهاء منا إن هي إلا فتنتك تضل بها من تشاء وتهدي من تشاء أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين واكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة إنا هدنا إليك
قال عذابي أصيب به من أشاء ورحمتي وسعت كل شيء فسأكتبها للذين يتقون ويؤتون الزكاة والذين هم بآياتنا يؤمنون الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات ويحرم عليهم الخبائث ويضع عنهم إصرهم والأغلال التي كانت عليهم فالذين آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي أنزل معه أولئك هم المفلحون قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون ومن قوم موسى أمة يهدون بالحق وبه يعدلون وقطعناهم 12 أسباطا أمما وأوحينا إلى موسى إذ استسقاه قومه أن اضرب بعصاك الحجر فانبجست منه 12 عينا قد علم كل أناس مشربهم وظللنا عليهم الغمام وأنزلنا عليهم المن والسلوى كلوا من طيبات ما رزقناكم وما ظلمونا ولكن كانوا أنفسهم يظلمون وإذ قيل لهم اسكنوا هذه القرية وكلوا منها حيث شئتم وقولوا حطة وادخلوا الباب سجدا نغفر لكم خطيئاتكم سنزيد المحسنين فبدل الذين ظلموا منهم قولا غير الذي قيل لهم فأرسلنا عليهم رجزا من السماء بما كانوا يظلمون واسألهم عن القرية التي كانت حاضرة البحر إذ يعدون في السبت إذ تأتيهم حيتانهم يوم سبتهم شرعا ويوم لا يسبتون لا تأتيهم كذلك نبلوهم بما
بما كانوا يفسقون وإذ قالت أمة منهم لم تعظون قوما الله مهلكهم أو معذبهم عذابا شديدا قالوا معذرة إلى ربكم ولعلهم يتقون فلما نسوا ما ذكروا به أنجينا الذين ينهون عن السوء وأخذنا الذين ظلموا بعذاب بئيس بما كانوا يفسقون فلما عتوا عما نهوا عنه قلنا لهم كونوا قردة خاسئين وإذ تأذن ربك ليبعثن عليهم إلى يوم القيامة من يسومهم سوء العذاب إن ربك لسريع العقاب وإنه لغفور رحيم وقطعناهم في الأرض أمما منهم الصالحون ومنهم دون ذلك وبلوناهم بالحسنات والسيئات لعلهم يرجعون فخلف من بعدهم خلف ورثوا الكتاب يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا وإن يأتهم عرض مثله يأخذوه ألم يؤخذ عليهم ميثاق الكتاب ألا يقولوا على الله إلا الحق ودرسوا ما فيه والدار الآخرة خير للذين يتقون أفلا تعقلون والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين وإذ نتقنا الجبل فوقهم كأنه ظلة وظنوا أنه واقع بهم خذوا ما آتيناكم بقوة واذكروا ما فيه لعلكم تتقون وإذ أخذ ربك من بني آدم من ظهورهم ذريتهم وأشهدهم على أنفسهم ألست بربكم قالوا بلى شهدنا أن تقولوا يوم القيامة إنا كنا عن هذا غافلين أو تقولوا إنما أشرك آباؤنا من قبل وكنا ذرية من بعدهم أفتهلكنا بما فعل المبطلون وكذلك نفصل الآيات ولعلهم يرجعون واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين ولو شئنا لرفعناه بها ولكنه أخلد إلى الأرض واتبع هواه
فمثله كمثل الكلب إن تحمل عليه يلحث أو تتركه يلحث ذلك مثل القوم الذين كذبوا بآياتنا فاقصص القصص لعلهم يتفكرون ساء مثلا القوم الذين كذبوا بآياتنا وأنفسهم كانوا يظلمون من يهد الله فهو المهتدي ومن يضلل فأولئك هم الخاسرون ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون والذين كذبوا بآياتنا سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون من يضلل الله فلا هادي له ويذرهم في طغيانهم يعمهون يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون قل لا أملك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون هو الذي خلقكم من نفس واحدة وجعل منها زوجها ليسكن إليها فلما تغشاها حملت حملا خفيفا
فلما أثقلت دعوا الله ربهما لئن آتيتنا صالحا لنكونن من الشاكرين فلما آتاهما صالحا جعلا له شركاء فيما آتاهما فتعالى الله عما يشركون أيشركون ما لا يخلق شيئا وهم يخلقون ولا يستطيعون لهم نصرا ولا أنفسهم ينصرون وإن تدعوهم إلى الهدى لا يتبعوكم سواء عليكم أدعوتموهم أم أنتم صامتون إن الذين تدعون من دون الله عباد أمثالكم فادعوهم فليستجيبوا لكم إن كنتم صادقين ألهم أرجل يمشون بها أم لهم أيدي يبطشون بها أم لهم أعين يبصرون بها أم لهم آذان يسمعون بها قل ادعوا شركاءكم ثم كيدون فلا تنظرون إن وليي الله الذي نزل الكتاب وهو يتولى الصالحين والذين تدعون من دونه لا يستطيعون نصركم ولا أنفسهم ينصرون وإن تدعوهم إلى الهدى لا يسمعون وتراهم ينظرون إليك وهم لا يبصرون خذ العفو وأمر بالعرف وأعرض عن الجاهلين وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه سميع عليم إن الذين اتقوا إذا مسهم طائف من الشيطان تذكروا فإذا هم مبصرون وإخوانهم يمدونهم في الغي ثم لا يقصرون وإذا لم تأتهم بآية قالوا لولا اجتبيتها قل إنما أتبع ما يوحى إلي من ربي هذا بصائر من ربكم وهدى ورحمة لقوم يؤمنون وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون واذكر ربك في نفسك تضرعا وخيفة ودون الجهر من القول بالغدو والآصال ولا تكن من الغافلين إن الذين عند ربك لا يستكبرون عن عبادته ويسبحونه وله يسجدون صدق الله العظيم. Hal lain yang
Perlu digarisbawahi dari suratul A'raf ini adalah firman-Nya pada ayat 146. Di sini Allah menyatakan, aku akan memalingkan orang-orang yang menyombongkan dirinya di muka bumi ini tanpa alasan yang benar dari tanda-tanda kekuasaanku. Jika Anda ingin meraih pengetahuan dari Allah Subhanahu wa Ta'ala, jika Anda ingin memahami di samping fenomena, ingin memahami nomena, maka jangan angkuh, karena yang angkuh akan dipalingkan Allah dari tanda-tanda kebesarannya. Keangkuhan menutupi mata hati dan pikiran seseorang, bahkan boleh jadi menutupi mata kepalanya sehingga tidak menyadari kekurangan-kekurangannya. Ayat 158. Ayat ini turun di Mekah. Sejak di Mekah, Nabi telah menyatakan bahwa beliau adalah utusan Tuhan kepada seluruh manusia tanpa kecuali. Kalau nabi-nabi sebelumnya diutus untuk kaumnya, maka melalui ayat ini Allah menegaskan bahwa Nabi Muhammad diutus untuk seluruh manusia di seluruh penjuru dunia ini. Diutus untuk membawa bimbingan, diutus untuk meyakinkan semua manusia bahwa Allah penguasa jagat raya ini, tidak ada Tuhan selain Dia. Dia yang menghidupkan dan mematikan. Karena itu percayalah kepada Allah dan Rasul-Nya. Demikian tuntunan ayat ini. Percayalah kepada Allah dan Rasul-Nya. Nabi yang ummi, yang tidak pandai membaca itu, tapi Nabi yang percaya kepada Allah dan kalimat-kalimatnya. Umat manusia, umat Islam, tidak hanya dituntut oleh ayat ini untuk percaya kepada Rasulullah, tetapi dituntut juga wattabi'uhu, ikuti secara sungguh-sungguh beliau. Keimanan kepada Rasul tanpa mengikuti dan meneladani beliau tidaklah cukup. Ayat ini secara tegas menyatakan, wattabi'uhu la'allakum tahtadun, ikutilah beliau supaya kamu mendapat petunjuk. Ayat 172. Dalam ayat ini Allah berfirman, wa idh akhadha rabbuka min bani adama min zuhurihim dzurriyyatahum wa ashhadahum ala anfusihim alastu birabbikum qalu bala syahidna. Sementara ulama memahami bahwa umat manusia mengalami suatu periode di mana ketika itu seluruh anak cucu Adam dikumpul di suatu tempat untuk diminta kesaksiannya. Ketika itu mereka berada di dalam suatu alam yang dinamai alam Az-Zar. Ketika itu Allah bertanya kepada mereka, bukankah aku Tuhanmu? Semua menjawab bahwa kami mengakui bahwa engkau adalah Tuhan kami. Allah menarik kesaksian ini agar supaya jangan ada yang datang di hari kemudian berdalih bahwa kami tidak tahu, kami lengah tidak mengetahui hal ini. Itu satu pendapat. Ada juga yang memahami ayat ini dalam arti Allah Subhanahu wa Ta'ala telah menganugerahkan kepada manusia naluri, akal, fikiran, menganugerahkan alam raya ini untuk dipandang, sehingga apabila mereka menggunakan anugerah-anugerah Allah ini, niscaya mereka akan sampai pada suatu kesimpulan bahwa tiada Tuhan selain Allah. Mereka yang telah dianugerahi hal tersebut tidak wajar datang di hari kemudian dan berkata, kami tidak tahu. Dari surah Al-A'raf ini adalah firman Allah, qul la amliku li nafsi naf'a wa la dharra illa ma syaa Allah. Katakanlah wahai Nabi Muhammad, aku tidak berkuasa menarik manfaat bagi diriku dan tidak pula menolak madarat kecuali yang dikehendaki Allah. Manusia adalah makhluk yang lemah.
Allah subhanahu wa ta'ala telah menetapkan sistem yang mengatur alam raya ini. Tidak seorang pun mampu keluar dari sistem yang ditetapkan Allah. Kalau demikian, seseorang tidak dapat menolak mudarat, tidak dapat mendatangkan manfaat kecuali atas izin Allah, yakni kecuali dengan izin sistem yang ditetapkan Allah, yakni menyesuaikan diri dengan sistem yang ditetapkan Allah itu. Kemudian Nabi juga diperintahkan untuk menyatakan, walau kuntu a'lamul ghaib lastakthartu minal khair wa ma massani as-su. Penggalan ayat ini bermaksud menyatakan bahwa Nabi Muhammad tidak mengetahui ghaib dari dirinya sendiri. Seandainya aku mengetahui ghaib, demikian Allah memerintahkan Nabi Muhammad, niscaya pastilah aku memperbanyak kebaikan dan pastilah aku tidak disentuh oleh keburukan. Tetapi itu tidak terjadi. Dan demikian, sebagai Rasul, aku tidak lain kecuali pembawa berita gembira dan pembawa peringatan. Yang kita ingin garis bawahi, Nabi Muhammad pun tidak mengetahui gaib. Karena itu, jangan menduga ada seseorang mengetahui gaib, kecuali jika dia memperoleh informasi dari Rasulullah Sallallahu Alaihi Wasallam. Akhir dari surah Al-A'raf ini berpesan, wa idza quri'al Qur'an fastami'u lahu wa ansitu la'allakum turhamun. Apabila dibacakan ayat-ayat Al-Qur'an, maka hendaklah kamu mendengar dengan sungguh-sungguh, memperhatikan agar engkau mendapat rahmat. Yang tidak mendengar dengan sungguh-sungguh dan tidak memperhatikannya, tidak dijanjikan Allah memperoleh rahmatnya yang khusus. Kemudian perintahnya yang lebih jauh, zikir, sebut-sebut, ingat-ingatlah nama Tuhanmu dalam hatimu dan dengan merendahkan diri, tidak dengan mengeraskan suara. Itu hendaknya kamu lakukan di pagi dan petang atau sepanjang hari, dan janganlah kamu termasuk orang-orang yang lalai, orang-orang yang makhluk-makhluk yang berada di sisi Tuhanmu sama sekali tidak merasa enggan menyembah Allah, dan mereka mensucikan Allah, dan hanya kepadanya lah mereka bersujud. Mereka yang berada di sisi Allah itu antara lain adalah malaikat-malaikat yang sangat patuh, taat kepada Allah Subhanahu wa ta'ala.